چی بوتا؟ انچو پریشان مبو۔ ترا بیماری گیت، میدہ ہم گون بی گون۔ آخر من واجہ سرا چش دا، من باز رندا واجہ کرا معافی لوٹت، بلے منا معافی نہ کت۔ من نزانی من چون معافی بلوٹیں۔ من سک پریشان اوں۔ منی دل گوشی وتا بکش۔ اے گپ ءِ واسطہ تو پریشان ئے؟ واجہ نمبر تئی کرا استے؟ واجہ منی کرا نے۔ یک منٹے۔ انوں من یکے ءَ را گوشیں، واجہ نمبر را داں۔ بلے تو واجہ ءِ گونا گپ جن ئے، وش وش ءَ معافی بلوٹ۔ تو من ہمے گپ ءَ گوش، تو آئی سرا چیا چشتہ؟ تو ہم گیبو چونیں کار کن ئے۔ آ نمبر ات، بزو، رنگ روگا ایں۔ ہلو۔ ہلو، ہلو، واجہ ہلو۔ جی، جی، تئی آواز پیداک ایں۔ تو کئے ہبرا ئے واجہ؟ واجہ تو چون ئے؟ جوڑ ئے؟ وش ئے؟ تو شری سرا ڈڈ وش ئے؟ واجہ من شر نہ اوں۔ منی حالت سک خراب ایں۔ منا معاف کن۔ تو کئے ہبرا ئے، تو منا پیسرا بگوش۔ واجہ ترا یاد نہ ایں؟ شکیل ءِ دکان ءِ دپا گندے یکے تئی سرا چشت۔ ترا ڈے چے بلائیں؟ تو زن پدا من سر چشگ لوٹ ئے؟ تو منا تنگ چیا کنگا ئے؟ تو انسانے چی ئے؟ پیسرا تو منی رندا کپتگ ئے، منا سرگ نیشتہ۔ انی تو نی منا پون کنگا ئے۔ ترا منی نمبر اصلا کیا داتا؟ ہر کسا منی نمبر ترا داتا، من یہ شریں دردے کشاں۔ اناں واجہ، من ترا تنگ کنگا نہ اوں۔ من بس ہمے گوشگ لوٹاں، تو منا دل ءُ ستک معاف بکن۔ تو گوشئے من تئی دست ءُ پاداں کپی، باندا گلہ ءَ پشت مہ کپی۔ تو مئے میتگ ءِ مستر ءُ کماش ئے۔ تو منا بوش، من ترا چون معاف بکناں؟ تو نہ منا وابا کلے، نہ منا آراما کلے۔ دو برا تو گندے منا پون کو، من ترا پولیس ءِ دستا داں، شومیں چار کتابی۔ بند کو۔ آ گیبو پل، تو وش گپاتے۔ واجہ چے گو؟ حال کن۔ واجہ سک زہر گپت، گوشی نوں من پولیس ءَ لوٹائینی۔ پولیس ءَ؟ تو واجہ گیشتر ناراض کنائیت۔ نوں واجہ وتی جان ءِ جنگا نیلی۔ من ہر جاگہ بگندی کشی۔ من نزانی من چے گناہ کتا، من آخر آئی سر چشتا۔ چشگ گناہے؟ گیبو پل، دگہ ہم راہ استے واجہ ءِ وشان کنگ ءِ واسطہ۔ من ہرچی کنی واجہ ءِ وشان کنگ ءِ واسطہ۔ تو من ہمے راہ ءَ بگوش، من چی بکناں؟ یک منٹے۔ تو برو واجہ لوگا، ہمودا واجہ گونا گپ کن۔ من مکشی، من نوں ترسی، واجہ معاف کنگ ءِ وڑا نہ ایں۔ انا، ترسگ ءِ کارا مکن۔ واجہ بلوچے، بلوچ لوگ ءِ دپ ءَ اتکگیں مردماں بے کار نہ داریت۔ دل مجن، برو، ما ہمدا نشتگوں تئی ودارا۔ تو بلائیں گناہے کتا، گیبو۔ دنیا ءِ توکا مستریں گناہ دل ءِ آزاری انت، دل ءِ درد دیگ انت۔ تو واجہ دل کدینتا، دل، دل۔ واجہ بلائیں شومے، ایشی ءَ نہ گوشی۔ تئی منت واروں، یکیں تو ئے منی ہیالا دارے۔ من براتے ہستے وتی سداں نئیں، وتی سورے گماں گاریں۔ گیبو پل، براتا یل دے، ما ہستوں نا۔ من رویں واجہ لوگا۔ برو، تچکی کن۔ چے حال انت تئی؟ منی نام جمیل انت۔ گیشتر مردم منا جمو گوشی۔ تو کئے؟ کجا چہ پیداک ئے؟ اگاں مہمانے و مئے لوگ ساری ءَ مہمان ءَ چہ پر انت۔ ہالی ئیں بانو نیست پہ نندگ ءَ۔ سے روچی من جان ءَ شتگ ءَ ذلیل اوں۔ اے گپ من ترا من پمیشکا گوشگ ءَ اوں کہ باندا پدا تو مگوشے کہ منا و جمیل ءَ حال نہ آتا۔ پدا منی سر ءَ بکپے پائدہ نیست۔ گونڈل تو یک منٹے بس کن، منا گپے جنگا بل، من مہمانے نہ اوں۔ ترا بلکیں ہیرات مہراتے گوں۔ بیا شاباش، کجیں ہیرات؟ بیارے بدئے۔ قسمیں ہمائیں مہمان اتکگاں، من دل سیرا نان نہ وارتا۔ شگریں ترا ہیراتے گوں، مرچی من دل سیرا نان وریں۔ منی پت چنچو مہمان آں، روچ یکے کہ، روچ یکے کہ، انچو مہمان۔ تو بس کن، ترا چے بلائیں؟ منا بلائیں مصیبتے ءَ گتا، تئی للکیں سرگ بند نہ بی۔ چونیں ترا؟ ترا اگاں مصیبتے ءَ گتا، برو دگہ جاگہے ءَ، مئے کرا چوشیں زر نے کہ ما ترا بدیاں۔ اڑے منی چمپلاں ماہے بی سستگاں، پتا مہ گوشی منا زر بدے، گوشی منا زر گون نے۔ ترا کجا داں؟ تو باریں کہ چونیں مردمے ئے او پدا۔ تو اللہ ءِ دوستی ءَ کمو وتی دپ ءَ بند کن۔ منی دل گوشی ترا گٹ ءَ بگر بکش۔ کمو وتی دپ ءَ بند کن اللہ ءِ دوستی ءَ۔ ہو منی گپ ءَ شری ءِ سرا گوش دار۔ شگریں اللہ ءِ کہ تئی دپ بند بو۔ تو برو وتی پتا بگو استاد گیبو اتکا ترا لوٹی۔ او اے ہم بگوشے کہ ہما شبی تئی سرا چشتگی، ماپی ءَ لوٹگا اتکا۔ برو بگوشے، برو۔ تو منی پت ءِ سرا چشتہ؟ نوں ترا پت مشکلیں معاف بکن۔ ما رئیں باریں۔ منا چیا پچ کتا؟ شومے دمبا کپتا، ہر ٹیم کہ منا معاف کن، منا معاف کن، ایشی منا ذلیل کتا۔ بتت شوم، منی پت پیداک کہ تپنگے گون ای، ترا کشی، تو ہمارا جنائیں۔ برو! برو! استاد کجے؟ استاد ادا نہ۔ کجا شتا؟ کئیت ایں۔ تو اے زراں بزور، استاد ءَ بدے، پونشی منی گاڑی لازم تیار بہ بیت۔ اگاں تیار نہ بوت نا، من یا شما۔ بایدیں تئی گاڑی تیار بکتیں، ترا شاباش ایں۔ تئی جاگہ ءَ دگہ یکے بوتیں، قسم ءَ استاد ءَ را جتگ ات۔ ترا من گپے گوشیں، دھمکی بدئے نا، رندا نظارہ بچار تئی کار چون بی۔ استاد ءِ نمبر ءَ بدے۔ منی نمبر ءَ بزور، منا مس کالے بدے۔ نمبر ءَ دیم دے۔ استاد شپا کار کت، گاڑی ءَ تیار کن۔ قسم ءَ سکیں ترسوکے۔ شریں گڑا ما روگا اوں۔ اے برکت شوم ءَ مارا ساری ءَ برباد کتا۔ نوں مارا کوشارینی شوم۔ اے مرد مرچی سک جذباتی ءَ۔ سہ روچ ءِ توکا گاڑی کجا شر بی؟ گاڑی شر مہ بیت، مرد جذباتی بی، تیری بجاں۔ تیر آئی ءِ بدلا منا بہ لگیت۔ پیسرا مرد ءَ وتی دماغ گوات داتگاں۔ برکت، او برکت۔ ہاں، ہاں۔ بیا دا کمو۔ من کارے آں، من کارے آں۔ پیداکوں۔ ہاں۔ تو اے منا بگوش، تو گوش عزیز ءِ گاڑی ءَ ما سہ روچ ءِ توکا تیار کنی۔ تو منا بگوش عزیز ءِ گاڑی ءَ سہ روچ ءِ توکا تو چون شر کنے؟ تو ندی آ روچی مرد چون جذباتی ءَ؟ من وتی دوئیں چماں گوں دی، پشک ءِ لیٹے وتاسے لانکا اتے۔ اے منا یاد ایں گلگل والا تپنگیا۔ تو ہچ سدھا نہ ئے۔ من تئی گوما گپا اوں۔ من تئی گپا گوش دارگا اوں، منی گیبو جان۔ شریں، تئی ہمے یکیں عادت خراب ایں۔ تفنگی دیستا، تو وتی وہم شروع کتا۔ ہاں؟ ترا ڈاکٹر ءَ چی گو؟ چی گو منا ڈاکٹر ءَ؟ ڈاکٹر ءَ گو وہم مکن۔ ترا ہمے وہم ءَ بیمار کتا۔ منا وہم ءَ بیمار نہ کتا، منا تئی ہمے بدیں پہلاں بیمار کتا۔ تو برو، کجا برویں؟ بی پی ءِ گولی ءَ بور۔ مدام کاراں تو ہراب کنے، پدا منا گوشے برو بی پی ءِ گولی ہم بور۔ اے مرد بیت منا کشی وت تچی۔ شر تو 3 روچ تو کشے گاڑی چون شر کنے؟ گیبو جان، پریشان مبو۔ من، تو، شکور، ہاں؟ شفا کار کننے۔ شفا کار کننے۔ الحمدللہ، 2 روچ دگہ تیار بی۔ 200 نہ کٹینے منی بہرا ایکا۔ شریں گیبو جان۔ السلام علیکم۔ او، استاد۔ میرو چون ئے تو؟ ڈڈے؟ شکر ایں۔ کماش چونی؟ ڈڈ وش ایں۔ اللہ سلامت بکن۔ تو حال کن بارے؟ آو۔ را گوشی استاد۔ ہاں۔ زی 2 بجے ٹیم ءَ 2000 گاڑی والے تئی کرا اتک؟ ادا؟ ہاں۔ انا۔ انا؟ انا۔ ہاں، گڑا۔ چیا زانا؟